السلام علیکم، میں ہاں ذوالفقار تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل زلفی ولاگ۔ امید کرنا ساری سنگت ٹھیک ہوسی۔ سنگت، اساں اڄ پاݨی لاوݨا تے اساں اڄ لیندے پئے اپݨے گھاہ کوں پاݨی۔ پاݨی لوڑھے تے۔ پاݨی کافی سپیڈ نال ویندا پئے۔ پاݨی پہنچ ڳئے ساݙے گھاہ اچ، ماشاءاللہ۔ ادھا گھاہ سارا تھیوݨ والا ہے، ماشاءاللہ۔ سورج نکل آئے۔ ادھا گھاہ تھی ڳئے تے ادھا بس رہندا پئے۔ ماشاءاللہ، اساں ہݨ پاݨی لا ڳھدے، سارا گھاہ فل تھی ڳئے۔ اساں ہݨ پاݨی سارا تھی ڳئے تے اساں ہݨ بند پئے کرݨے ہیں۔ پاݨی اساں بند کر ݙتے۔ تھوڑا تھوڑا آندا پئے تے تھی اوویں بند ڳئے۔ سنگت، ڳنا کھاوݨے تے آؤ، ڳنے کھوینے تہاکوں، ایݙو ڳنے رادھے کھڑن۔ اساں پاݨی شاݨی لا کے تے ہݨ ویندے پئے ہیں گھر دو۔ فائنلی اساں پاݨی شاݨی لا کے تے اساں ہݨ ڄلدے۔ ایݙو ہک ساݙا دوست ہے، ہمسایہ وی ہے، دوست وی ہے، انجینئر صاحب عابد، اوندی کوٹھی بݨدی پئی ہے، مزدور لڳے پئن۔ ماشاءاللہ ساݙا اپݨا بھرا ہی نال لڳا ودے۔ السلام علیکم۔ کیا حال ہے بھائی جان؟ ݙیکھ گھنو، ݙیکھ گھنو۔ ساکوں ݙکھاؤ تے شٹرنگ وی ݙکھاؤ۔ اے بھرا ساݙے دی کوٹھی بݨدی پئی ہے۔ جی ہاں، صحیح۔ السلام علیکم۔ کیا حال ہے بھائی جان؟ خیر ہے، ٹھیک ہو؟ دعا ہے سائیں۔ دعا، شکر اللہ دا۔ اے استاد جی، یوٹیوب تے چینل کرائی پئے وے کم؟ ہیلو، یوٹیوب تے چینل ہے وے۔ اے ساݙے سائیں کاریگراں دا سائیں، ایہو کرا چھوڑو، ماشاءاللہ۔ ایݙے سارے کاریگر لڳے ٻیٹھن، شٹرنگ تھیندی پئی ہے ماشاءاللہ۔ الحمدللہ، اے گھوٹدو دے سینئر کاریگر ہن۔ اللہ سائیں انہیں کوں جنت جاہ ݙیوے۔ ماشاءاللہ، بہت خوبصورت کم کریندے پن۔ جنت جاہ ݙیوے اللہ سائیں۔ جنت جاہ ݙیوے اللہ سائیں، انہیں کوں تے تہاکوں نال۔ صحیح ہے۔ چنڳی دعا ݙیوݨا کنے۔ یار، دعا ہر بندہ۔ اے استاد ایݙو لڳا ودے، شٹرنگ کرݨا ودے۔ انہیں دا رخ کرو، اے رخ کرو، میں آکھاں میکوں پیسے نہیں ݙیندے۔ عابد بھائی ݙیو۔ ݙیو یار۔ ایویں گلہ نہ کرو عابد دا۔ سفارش کر سݨا میں۔ اتے چھت چڑھ ڄلو، سڄی بجلی کوں ہتھ لاؤ، کیا کہنے میں۔ شیبو اے، ماشاءاللہ، ترائے بݨاؤ، سارے اوویں وکیندے رہو، ترائے اڳوں، ترائے پچھوں۔ میں اساں انٹروڈکشن کروائی ہاں انہیں دا۔ لا دے اے مرے اتے کون آندے خدا؟ وت کیا فائدہ آیا؟ اتے نقشہ سارا اتے اس جی۔ یار سارا نقشہ ہاں، اتے۔ ڈٹھے ٻاہوں تلے۔ کشا نہیں تھیندا، میں تو تلے سی کباب ݙیساں۔ اچھا، چلو سی، چلو۔ اے بھائی جان، اتھاں اساں ٻیا کمرہ بݨاوݨا ہے۔ بھا شاہ دا۔ کھڑکی رکھ ݙتی ہے۔ صحیح ہے۔ اوندے بعد ایک ڳلی اتھاں 8 فٹ۔ 8 فٹ دی ڳلی ہے؟ ہاں۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے۔ اے بیک سائیڈ ہے۔ بیک سائیڈ ہے، اے بیک سائیڈ ہے۔ شیڈ۔ 2.5 فٹ شیڈ لڳنے، کھڑکیاں ماشاءاللہ نکے نکے کمرے ہن، خوبصورت۔ اے صاحب اور جیب پئی۔ اے باؤنڈری وال ہن پئے، باؤنڈری وال دے ݙیسوں بلخاں 4 انچ دیاں، جیویں تلو شو تھئی کھڑی ہے۔ صحیح ہے۔ اے 9 انچ دا بکسا بݨ کے ویسی، جیویں اے بݨدے پن، اے پکا کم تھیندا پئے۔ ٹھیک ہے۔ اے وی ماشاءاللہ ایݙو انہاں دی گیلری رکھی ہوئی ہے، شیڈ آوݨے دوستو۔ اے تاں بیکار۔ ٹھیک ہے، 5 فٹ دی گلی۔ ٹھیک ہے۔ اندروں پیو۔ پورا اے شٹرنگ تھیندی پئی ہے۔ اے ماشاءاللہ شٹرنگ تھئی کھڑی ہے، جاں اتے آوݨی ہے تے چادر۔ ٹھیک ہے۔ پلائی لڳݨی ہے، اے اوندا خالی ڈھانچہ پڑیا کھڑے، ڈھیری پانا کیا آکھنے۔ اے سیڑھی دی جگہ چھٹی کھڑی ہے، اے سیڑھی ݙو۔ ٹھیک ہے۔ اے سیڑھی اتھوں ماشاءاللہ چڑھدی پئی ہے، اے چوک ہے، چوک دے بعد اے ولا اتھ چڑھدی پئی ہے، اڳوں اے چوک ہے مین۔ صحیح ہے۔ ایندے بعد ول او جیڑھی جگہ چھٹی کھڑی اتھ ویسی مین سٹیپ، آخری the last چھت نال رل ویسی۔ ٹھیک ہے۔ کتنی کمرے ہن؟ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اوندے بعد اے ہال ہے، جتھاں کھڑے وے۔ اے ہال ہے؟ روم ہن۔ او ݙو روم ہن؟ ہاں، اندروں۔ اے روم ہے سائیں، او واش روم ہے۔ ٹھیک ہے۔ اٹیچ نال ڈریسنگ ہے۔ بس اے شٹرنگ والا ٻہوں لیٹ کیتی پئے۔ ایکوں وزیر اعظم کوں آکھیا ونڄے، ایکوں ذرا چھکی ݙے کے۔ چھکی ݙیوے۔ اے مالک دے حساب کوں چلݨا ہوندا، شٹرنگ والے نہیں جیویں۔ ٹھیک ہے۔ اوویں اوندا واش روم اٹیچ ہے، ڈریسنگ وی ہے۔ الحمدللہ سائیں۔ ایݙو مستری بھرا لڳے ودن۔ ماشاءاللہ مستری ٻہوں ہی تیز ہن۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہاں۔ بلف لویندن، کم نہیں کرویندے۔ اے ساݙا گودا ہے، انجینئر دا ابا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سائیں؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ اے گودا ہے، کھٹڑا سٹ کے ٻیٹھے تھیا۔ مستری مزدور لڳے پن۔ پچھلی رات آرے تے رہ ڳئی، پچھلی رات آرے تے رہ ڳئی، پچھلی رات آرے تے رہ ڳئی۔ اے کوٹھی دا اڳاڑ ہے۔ ماشاءاللہ ٹیم لڳی پئی ہے۔ پہلے اساں تہاکوں وزٹ کروائے کوٹھی دا، گودے نال ملوائے سے۔ اساں ہݨ گودے کولوں گھندے پئے اجازت تے ڄلدے ہیں دکان تے۔ ٹھیک ہے گودا، مہربانی سائیں۔ اے سریا آیا پئے ݙے۔ زور لا کھڑ، زور لا کھڑ۔ ہمت کر۔ اجازت انجینئر صاحب۔ اللہ خیر کرے۔ مہربانی سائیں۔ اساں ہݨ ڄلدے ہیں دکان تے، روانہ تھی ڳئے ہیں۔ کوٹھی تہاکوں ݙکھائی سے، ماشاءاللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ خیر ہے، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ دعا، شکر تے الحمدللہ۔ ماشاءاللہ، اساں ہݨ دکان تے پہنچ ڳئے ہیں۔ میں کہ ہݨ کھڑا رہے، بس ہݨ مولوی واپس کرے۔ صحیح۔ اے تاں ہے حالات۔ اڄاں چلایا میکینک کوں پہلے ترٹا کھڑے۔ پاکستان ہے بابا۔ اچھا، میں بلایا کرو۔